صلوات بآواز بلند۔ خاندان سیدہ تے پھر بھی درود ہو جائے۔ اللہم۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، ہتھ اچے حیدری۔ صلوات پڑھو خاندان سیدہ تے بآواز بلند۔ بس توجہ میرے پاسے راہوے۔ نوکری پاک دا آغاز پیا کرینداں۔ صاحب زمان، صاحب عصر، صاحب لوح، صاحب قلم، صاحب عزت، صاحب وقار، صاحب ذوالفقار، ولی اللہ، آیت اللہ، قدرت اللہ، مشیت اللہ، ارادت اللہ، بقیت اللہ، خزانت اللہ، علامت اللہ، قدرت اللہ دی ذات اچی صلوات۔ جنہاں دا علی امام ہے، ذرا ہتھ بلند کرو۔ جیندا جیندا علی امام ہے، چاہیدا اوکوں اے ہے جو پہلی صف وچ ہووے۔ ݙیکھݨا چاہنا کیڑھا بندہ ہے جیڑھا مولا علی بادشاہ کوں پہلا امام منیندا ہے، اسے دا واسطہ پیا ݙینا اتھاں سامݨے آ ونڄے، تاکہ مجلس دا ہک ماحول ہی بݨ ونڄے۔ واسطہ تاں میں بڑا ݙتا ہے۔ مختصر جیہے ٹائم which بڑی خوبصورت جیہی مجلس جناب دیاں جھولیاں تک ارسال کرنا چاہنا۔ تھوڑے تھوڑے تاں اڳاں ہو، اس کوں تاں برقرار رکھو۔ تہاݙی مہربانی، منت بڑی ہے جے لطف آوے تاکہ 5 منٹ جو بندہ پڑھے۔ قبلہ جی، بڑے مختصر فضائل ہی چھڑیساں۔ مصائب میرے حصے دا، ذاکر بادشاہ دا، امام حسین بادشاہ دا، بڑا عظیم جیہاں بیٹھے۔ ٻئے بھائی وی تشریف رکھدن۔ سب توں پہلے اڄ دی صف انتظار، صف معرفت، صف عزا، اس یادگار غدیر، ایندے تے موجود حاضرین، ناظرین، سامعین، خصوصاً موالیان حیدر کرار دے دلاں دے تخت تے مسند نشین ولایت ولی مطلق دے وسیلے نال درخواست گزار ہاں اپݨے اس وارث دے حضور، جیڑھا پردہ غیبت اچ فرزند ابو طالب دی حیثیت اچ موجود ہے، کہ او کائنات دا مطلق العنان مدبر الامور اپݨے روپ توں حجاب غیبت ہٹائے، کعبے دی چھت تے آ کے غازی سرکار دا علم لاہ کے منکرین دی گریبان اچ پکڑ کے آکھے، علی کل بھی واجب تھا، علی آج بھی واجب ہے۔ شاباش، ایویں تہاݙا حق بݨدا ہے۔ آباد و شاد رہو۔ قبلہ جی، چار سطراں، بڑیاں ہی نایاب سطراں، کیونکہ شاعری نال تعلق ہے، جیڑھے شاعری نال ذوق رکھدے ہو سر چوائے۔ بڑا نواں کلام جناب دیاں جھولیاں تک ارسال کرینا۔ میں پیا آہداں، یہ مصلیٰ جو سر فرش عزا رکھا ہے۔ جاڳݨا، جاڳݨا، چار سطراں عبادتاً پہلے پڑھدا رہنا۔ ذاکری تے او ڳالھ جوڑ نہیں۔ وقفہ ہووݨ والا ہے، اوندے توں پہلے 5 منٹ ہی میرے پاسے توجہ راہوے۔ میں پیا آہداں، یہ مصلیٰ جو سر فرش عزا رکھا ہے، اڳلی سطر تے ہتھ بلند ہوسن، خیرات عطا ہوسی۔ منبر دی قسم، ذکر دی قسم، مجلس حسین اچ آ کے بابا جی بندے نہیں ٻولیندے، عقیدے ٻولیندن۔ جنہاں دا عقیدہ ساتھ رہوے، اڳلی سطر تے ضرور ٻولے۔ میں پیا آہداں، یہ مصلیٰ جو سر فرش عزا رکھا ہے، کربلا نے اسے مرنے سے بچا رکھا ہے۔ شاباش، شاباش، سلامت رہو، سلامت رہو، ساتھ رہوائے بھائی، ساتھ رہوائے۔ یہ مصلیٰ جو سر فرش عزا رکھا ہے، کربلا نے، بابا جی، کربلا نے اسے مرنے سے بچا رکھا ہے۔ یہ دیکھ کے لگتا ہے، یہ دیکھ کے لگتا ہے، یہ دیکھ کے لگتا ہے مسجد تیرے میناروں کو، جیسے ماتم کے لیے ہاتھ اٹھا رکھا۔ شاباش، سارے ہتھ اچے، حیدری۔ جزاک اللہ، جزاک اللہ، آباد و شاد رہو۔ بس بھائی، ختم نوکری۔ ترے سنی عالم ہن بابا جی، ترے سنی عالم ہن جنہاں علی بادشاہ دی شان بیان کیتی ہے۔ ساتھ رہوائے بھائی، ترے سنی عالم، بس اے ترے ڳلاں تے منبر بھائی دے حوالے۔ ہے نا توجہ؟ ترے سنی عالم، پہلا عالم پیر نصیر الدین نصیر گولڑے والے، مالک درجات بلند کرے۔ نویں ڳل ہووے تاں دعا کرائے بھائی، ساتھ ݙیوائے بھائی۔ اللہ تہاݙا بھلا کرے، بہت خوبصورت سݨدے ٻیٹھے ہو۔ پیر نصیر الدین نصیر نے علی بادشاہ دی شان بیان کیتی ہے قبلہ۔ کیا خوبصورت شان بھائی جان، کیا خوبصورت شان لکھی نے۔ انہاں لکھا ہے، منظر فضائے دہر میں، منظر فضائے دہر میں، اڳلی سطر تے عقیدے والا بندہ ضرور ٻولیسی، منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ ساتھ وے، مہربانی سر، مہربانی۔ منظر، بابا جی، منظر فضا، قرآن دی قسم، ذکر دی قسم، خوشامد نہیں۔ بزرگ جتنے ٻیٹھن دعا ٻیٹھے کرن۔ جوان اڄاں داد نہیں ݙتی۔ کیا فائدہ اس جوانی دا جیڑھی ذکر آل محمد اچ نہ ٻولے؟ بابا جی، ارمان نہیں بھائی جان، ارمان نہیں اس بندے تے جیڑھا جنت اچ ٻہہ کے تے جنت دا خریدار نہیں بݨدا۔ جنت دا خریدار بݨے تاں پیر نصیر الدین نصیر دیاں چھ سطریں بڑیاں خوبصورت ہن۔ انہاں لکھے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے۔ میرا اللہ، اڳلی سطر بیان کراں تے ہر بندہ ٻولے، ہر مومن ٻولے، ہر عزادار ٻولے، لطف آ ونڄے۔ انہاں لکھے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ شاباش، شاباش، آباد و شاد رہو۔ منظر فضائے دہر میں، پیر جی، وسیم بھائی، منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ، نظارہ، ٻولائے بھائی، نظارہ۔ میدان کربلا ہے قبلہ جی، میدان کربلا ہے، امام حسین ہے، گھوڑے تے سوار ہے۔ ݙساں چا جو حسین بادشاہ لڳدے کیا پن۔ پیر نصیر الدین نصیر نے اڳلی سطر بڑی خوبصورت لکھے، انہاں لکھے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ، میرے پاسے توجہ راہوے، منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ کل کا جمال، کل کا جمال، کل کا جمال جزو کے چہرے سے ہے عیاں، گھوڑے پہ ہیں حسین، نظارہ علی کا ہے۔ ٻولو یار، ٻولو بھائی، سارے حاضری سلامت رہوے قبلہ، آباد و شاد رہو۔ جی مرشد، نوکر ہاں تیݙا، تیرے جتیاں دے نوکر ہاں، عزادار دیاں جتیاں دا نوکر ہاں۔ چھیویں سطر ہے، ذکر دی قسم قبلہ جی، بندہ او ٻولیسی جیڑھا اے سمجھدا ہے میݙا رزق نجف اچوں آندا ہے، ساہ کربلا اچوں، جیندا رزق اور ساہ کربلا اچوں آندن۔ سر چاویں، چھیویں سطر تے توجہ راہوے، وچ لفظ آسی چاچا جی، لفظ آسی دو نیم، دو نیم، دو نیم دا مطلب ہے دو ٹکڑے۔ دو ٹکڑے۔ لطف گھنے سطر دا، وت پیا پڑھدا، زور لینا مت زور تے ٻولیندا ہوویں۔ منظر فضائے دہر میں سارا علی کا ہے، جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے۔ کل کا جمال جزو کے چہرے سے ہے عیاں، گھوڑے پہ ہیں حسین نظارہ علی کا ہے، گھوڑے پہ ہیں حسین نظارہ علی کا ہے، گھوڑے پہ ہیں حسین نظارہ علی کا ہے۔ مرحب دو نیم ہے، مرحب دو نیم ہے، مرحب دو نیم ہے، سر مقتل پڑا ہوا، اٹھنے کا اب نہیں کہ یہ مارا علی کا ہے۔ شاباش، سارے حاضری جوانی ماݨے۔ ہائے ہائے، مرحب دو نیم ہے، سر جوانی ماݨے۔ مرحب دو نیم ہے، یہاں تو سانس لینا بھی عبادت ہے۔ تیرے ٻولݨ نال کتنا عبادت۔ بس جی دو ڳلاں، ایک عالم، دوسرا عالم ڈاکٹر طاہر القادری۔ چاچا جی، چاچا برکت، قرآن دی قسم، ذکر دی قسم، حد مک ڳئی۔ بندے سوال چا کیتا، ڈاکٹر صاحب، ہکے جملے چ علی بادشاہ دی شان بیان کرو۔ ہکے جملے چ علی بادشاہ دی شان۔ جنہاں دے خون اچ ولایت علی گردش کریندی ہے۔ سر چاوے، سر چاوے قبلہ جی او بندہ۔ انہاں لکھے، آ میں تیکوں ݙساں، ہکے جملے چ ڈاکٹر طاہر القادری آکھے، علی بادشاہ، تینوں واسطے بتول دے پتراں دا، میرا حق بݨے تاں حق ضرور ݙیویں۔ جلدی تے ذاکری دا زور نہیں، میں جلدی پیا کرینا، تیرے تک لفظ پچینا، لفظ کتنا وصول کر سڳدے، میکوں پتہ لڳ ویسی۔ بھئی ڈاکٹر طاہر القادری آکھے، علی بادشاہ اگر کتابی صورت وچ ہووے تاں قرآن ہووے ہا۔ علی بادشاہ کتابی صورت وچ ہووے ہا تاں چاچا جی، اڳلے، اللہ دی قسم، علمین تے میرا ہتھ ہے، اڳلی ڳل تے ڳل ہی انکل جی مک ڳئی۔ کیڑھی ڳل؟ انہاں آکھیا، علی بادشاہ کتابی صورت وچ ہووے ہا تاں قرآن ہووے ہا، قرآن انسانی شکل وچ ہووے ہا تاں علی ہووے ہا۔ ہائے ہائے، شاباش۔ آؤ بھائی، اے دو عالم، بس آخری عالم، ختم میری نوکری بھائی۔ تہاݙے کول دعا پنݨا چاہنا، جتنے حاضر ٻیٹھے ہو، ہتھ کھولو۔ تریجھا عالم طارق جمیل۔ طارق جمیل، میں اوندی سطر پیا پڑھداں، جیندے مدرسے دا ناں ہے جامعۃ الحسنین۔ اور جس آکھے کہ اہل بیت کی شان بیان کرنا اگر شیعت ہے تو میں شیعہ ہوں۔ بولو یار۔ آل محمد دی شان بیان کرنا اگر شیعت ہے تو میں شیعہ۔ اس سوہݨے دی حدیث پڑھی ہے، میں حدیث تیرے حوالے کرینا، ݙیکھݨا چاہنا کتنے قدر کر سڳدے ہو۔ بھئی جیڑھے بندے ناں تے ٻلیندن انہاں کوں چھٹی ہے، جیڑھے حسین دے ناں تے ٻلیندن سچ وے۔ انہاں پڑھے اپݨے مجمع دے دوران حدیث پڑھی ہے رسول پاک دی، انہاں فرمایا، من کنت مولاہ فہذا علی مولاہ، جس جس دا میں مولا، اس اس دا علی مولا، جس جس دا میں مولا، اس اس دا علی۔ بندے ماتمی نال میری ڳل ہے، عزادار نال میری ڳل ہے، عقیدے والے بندے نال۔ اوندے مذہب دے لوگاں، قبلہ جی، اوندے مذہب دے لوگاں چا پچھا، قبلہ اے تساں کیا کیتا ہے؟ طارق صاحب، اے تساں کیا کیتا ہے؟ تساں وی علی کوں مولا چا آکھا ہے؟ میرے پاسے ݙیکھیں بھائی، مک ڳئی، نوکری مک ڳئی۔ تساں ہی علی بادشاہ کوں، ٻولو، تساں ہی علی بادشاہ کوں مولا چا آکھا ہے؟ توجہ چاہنا قبلہ۔ میرے پاسے ݙیکھائے تے توجہ ہے، آخری سطر ہے، ممبر دی سطر بڑی قیمتی ہے۔ طارق صاحب، تسیں علی کوں مولا، علامہ صاحب، تسیں علی، اڳے تاں علی کوں مولا شیعہ سݙیندن، ہݨ توں وی سݙیندیں۔ آکھے عقل دا علاج کرو، حیا کوں ہتھ مارو۔ رسول آکھے، طارق جمیل نہیں آکھ سڳدا۔ ہائے ہائے، طارق جمیل، میں چار سطراں کوٹ کیتی ہے، لفظ مولا بھائی جان، لفظ مولا ذہن وچ ہووے، لطف آ ونڄے۔ قرآن دی قسم ہے، میں کیڑھی ڳل آکھی ہے، لفظ مولا کوں ذہن وچ رکھائے، نور ہے اس کیتے جلی نال ہے۔ نور ہے اس کیتے جلی نال ہے، نور ہے اس کیتے جلی نال ہے۔ اے ولایت علی ولی نال ہے۔ چاچا جی، ارمان ہے اس بندے تے، افسوس ہے اس بندے تے، جیڑھا ماں دے آکھے تے پیو منیندے، نبی دے آکھے تے علی کوں نہیں منیندا۔ جاڳی، جاڳی، جاڳی۔ ہاں بھئی، نور ہے اس کیتے جلی نال ہے، اے ولایت علی ولی نال ہے۔ ذاکری نہ چھوڑ ݙیواں، بندہ جیندا ہی ٻیٹھا ہووے، جاڳدا ہی ٻیٹھا ہووے، ٻیٹھے ہی مجلس حسین وچ ہووے، تیکوں اپݨے آپ تے ناز ہے، میکوں ذکر تے ناز ہے۔ ذکر دی قسم ہے، جیڑھا بندہ ݙیہدا ٻیٹھے، او سمجھیندا ٻیٹھے، جیڑھا سمجھیندا ٻیٹھے، او ٻلیندا ٻیٹھے، جیڑھا ٻلیندا ٻیٹھے، او جنت ویسی، جیڑھا جنت ویسی، نعرے مار کے ویسی، ماتم کر کے ویسی۔ آخری دفعہ پڑھدا پیاں، جیڑھا رہ ڳیا سو رہ ڳیا، جیڑھا بندہ میݙے نال راہسی، لطف اڳاسی۔ میں پیا آہدا نور ہے، اس کیتے جلی نال ہے، اے ولایت علی ولی نال ہے۔ ڳالھ میݙی نہ من، تجربہ کر، مولا ڈھکدا وی صرف علی نال ہے۔ شاباش، ہتھ اچے، حیدری۔